محبوب جي نعت، آمد جي نعت، مهيسر سهڻي جا لفظ لکيل اڳيان اچي ويا. سائين ذوالفقار سائين، سائين سليم سائين، غور سان مهيسر جا لفظ ضرور هر سال جيئن توهان محبوب جو ميلاد سجائيندا آهيو پنهنجي ڪکڙن تي، هن پنهنجي اڱڻ تي ضرور. هفتو کن اڳ ۾ يا 15 ڏينهن، مهينو، 10 ڏينهن اڳ ۾ سوچ رکندا هوندؤ. تاريخ سيٽ ٿيندي هوندي، نعت خوانن کي دعوت ڏيندا هوندؤ، دوستن احبابن کي هن محفل جي لاء چوندا هوندؤ سبحان الله. تڏهن کان وٺي محبوب جي طرفان اوهان جيڪا جنهن ڏينهن تي نيت ۽ ارادو ڪندؤ توهان جو ثواب لکڻ شروع ٿيندو. سبحان الله. هي ڪا مذاق ڪانهي، دنيا جي سڀني محفلن ۾. ڪيڏيون وڏيون محفلون هجن ڀلي ان ۾ ڪروڙين خرچ ٿين پر انهن محفلن مان سردار محفل هي آ منهنجي محبوب جو ذڪر جنهن ۾ ڪندا آهيون. چئو ته سبحان الله. مهيسر اهڙا لفظ لکيا ته اهو جيڪو سرڪار جو جنهن جڳهه تي ميلاد ڪندا آهن ان پنڊال کي سجائيندا آهن ان اڱڻ کي ٻوهارو ڏئي ڇنڊيندا آهن جتي سرڪار جو ذڪر ٿيندو محبوب جو ميلاد ملهائينداسين محبوب جي ميلاد ۾ جيڪي مهمان اچن انهن کي ڪا تڪليف نه اچي. ته مهيسر اهڙا سهڻا لفظ لکيا. چٿ مان ٿو ايوان ميڙيا. مان ٿو ايوان ميڙيا. ايندا مهمان منهنجا ٿلهي کي ٿو سجايا. ايندا مهمان منهنجا ٿلهي کي ٿو سجايا. ايندا مهمان منهنجا. مان ٿو ايوان ميڙيان، مان ٿو ايوان ميڙيان، ايندا مهمان منهنجا، ٿلهي کي ٿو سجايان، ايندا مهمان منهنجا، ٿلهي کي ٿو سجايان، ايندا مهمان منهنجا، ٿلهي کي ٿو سجايان، ايندا مهمان منهنجا، مان ٿو ايوان ميڙيان، مان ٿو ايوان ميڙيان، ايندا مهمان منهنجا، ٿلهي کي ٿو سجايان، ايندا مهمان منهنجا. سائين ايندا هن سيج تي اڄ، ساجن ساويڻ سهڻا. پشم گلاب گل کان سهڻي جا پير سهڻا. ايندا هن سيج تي اڄ ساجھر سوير سهڻا. پشم گلاب گل کان سهڻي جا پير سهڻا. قدمن جو شرف مون کي، قدمن جو شرف مون کي، قدمن جو شرف مون کي. ٿيندا مهمان منهنجا ٿلهي کي ٿو سجايان. ٿيندا مهمان منهنجا ٿلهي کي ٿو سجايان. ٿيندا مهمان منهنجا مان ٿو ايوان ميڙيان. ايندا مهمان منهنجا ٿلهي کي ٿو سجايان. ٿيندا مهمان منهنجا ٿلهي کي ٿو سجايان. ٿيندا مهمان منهنجا. سائين ايندڙ هڪ عرض منهنجو مولا جي واسطي. ها ٽڪجو نه جاڳ اٿندي اچجو پر آهستي. ايندڙ هڪ عرض منهنجو مولا جي واسطي. ٽڪجو نه جاڳ اٿندي اچجو پر آهستي. ٽڪجو نه جاڳ اٿندي اچجو پر آهستي. ڇو جو محفل ۾ مور وانگي، محفل ۾ مور وانگي، محفل ۾ مور وانگي، دل دا مهمان منهنجا، چلڙي کي ٿو سجايان، ٿيندا مهمان منهنجا، چلڙي کي ٿو سجايان، ٿيندا مهمان منهنجا. مان ٿو ايوان ميڙيا، مان ٿو ايوان ميڙيا، ايندا مهمان منهنجا، ڪلڙي کي ٿو سجايان، ٿيندا مهمان منهنجا. سائين جنتا مون جان پنهنجي، گهورڻ جي لاء گهري آ، او تن جي تڏڙي اسان جي تشريف آوري آ. جنتا مون جان پنهنجي، گهورڻ جي لاء گهري آ، تن جي تڏڙي اسان جي تشريف آوري آ. تن جي تڏڙي اسان جي تشريف آوري آ. منهنجو. پاڻيء جو وٽڙو، منهنجو پاڻيء جو وٽڙو، ها ها منهنجو پاڻيء جو وٽڙو، پيئندا مهمان منهنجا، ٿلڙي کي ٿو سجايان، ٿيندا مهمان منهنجا، ٿلڙي کي ٿو سجايان، ٿيندا مهمان منهنجا. ڪهڙا مهمان؟ جيڪو سرڪار جو ميلاد ملهائيندو آهي، ان وٽ اسان جو ايمان ۽ عقيدو آهي ته اسان جا محبوب ايندا آهن. جو ٿلڙي کي ٿو سجايان، ٿيندا مهمان منهنجا، ٿلڙي کي ٿو سجايان، ٿيندا مهمان منهنجا، ٿلڙي کي ٿو سجايان، ٿيندا مهمان منهنجا. سائين نالو غلام نبي، هٿ آقا هي مهيسر، ميهڙ کان ميل هڪڙو، هٿ آقا هي مهيسر. نالو غلام نبي، هٿ آقا هي مهيسر، ميهڙ کان ميل هڪڙو، هٿ آقا هي مهيسر. مون کي به نال پنهنجي، مون کي به نال پنهنجي، مون کي به نال پنهنجي، ڏيندا مهمان منهنجا، ٿلڙي کي ٿو سجايان، ٿيندا مهمان منهنجا، ٿلڙي کي ٿو سجايان، ٿيندا مهمان منهنجا. مان تو ايوان ميرا، مان تو ايوان ميرا، ٿيندا مهمان منهنجا، ٿلڙي کي ٿو سجايان، ٿيندا مهمان منهنجا، ٿلڙي کي ٿو سجايان، ٿيندا مهمان منهنجا.